በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። መጽሐፍ ስንክሳር ዘወርኃ ጥር ዕለት ሰለስተ ጥሪ። በዛ ዕለት እዚኣ ቅዱሳን ንጹሓንን ናይ ቤተልሔም ህፃናት ተቐትሉ። ቁፅሮም ከዓ 144,000 እዩ። ንሱ ከዓ ዓላዊ ማለት ከሓደ ሄሮስ ንሰብ ጥበብ ብዛዕባ እትተወልደ ህፃን ንኽትነግርዎ ናብኡ ክመፁ ተፀበዩስ፣ ንሳቶም ግና ብካልእ መንገዲ ናብ ዓዶም ዝተመለሱ ብዛዕባ እዚ ተቆጥዐ። ወተሃደራዊ ተልኢኹ ድማ ንህፃናት ቤተልሔም ይሁዳን ኩሉ ከባቢያን ቀተሎም። ዕድሚኦም ወዲ 2 ዓመት ካብኡን ታሕቲ ዝኾኑ ካብ ሰብ ጥበብ ብዝተረድኦ እዩ። ወንጌላዊ ማቴዎስ ከም ዝበሎ እቶም ሰብ ጥበብ ምስ ከዱ እንሆ መልአክ እግዚአብሔር ንዮሴፍ ብሕልሚ ተገለጸሉ። ተንስእ ነዚ ህፃንን ነዲኡን ሒዝካ ናብ ምድሪ ግብፂ ኸይድ ተመለስ ክሳብ ዝብለካ ድማ ኣብኡ ጽናሕ፣ እንሆ ሄሮስ ነዚ ህፃን ዝኸቐትሎ ይደሊ ኣሎ በሎ። ዮሴፍ ከዓ ተንሲኡ ነቲ ህፃንን ነዲኡን ሒዙ ብለይቲ ናብ ምድሪ ግብፂ ኸደ። ንወደይ ካብ ግብፂ ፀዋዕኾ ዝተባሃለ ቃል ነቢይ ምእንቲ ክፍፀም። ሄሮስ ርጉም ግና ብልቡ ንዞም ህፃናት እንተቐቲለዮም ካብኣቶም ሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክኸውን እዩ፣ ምስኦም ክረኽቦ እየ ብምባል እዩ። ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንዚ ኩሉ ምግባራት ናይ ደቂ ሰባት ዝገበሮ ብዘይካ በይነ ሓጢኣት ብችነ ጥበቡ ካብ ገጽ ሄሮዶስ ሃደመ። ምስ ረኸቦ ክቆትሎ ምዝደለየ እንተዘይሞቱ ዓለውቲ ወይ ከሓቲ እቲ ስጋ መልባሱ ምትሓት እዩ ኢሎም ንሓይሊ መለኮቱን ትስብእቱን ኣይመኣመንዎን። ምእንቲ እዚ ጎይታና ናብ ምድሪ ግብፂ ሃደመ። እዚ ከዓ ትንቢት ምእንቲ ክፍፀም ንዓና እውን ካብ ክፉእ ክንሃድም ምእንቲ ክምህረና ንጣዖታት ግብፂ ከዓ ካጥፍኦም እዩ። ሄሮስ ንዞም ኩሎም ህፃናት ከመይ ገይሩ ክረኽቦም ካኣለ እንተተባህለ ንሱ ሓደ ምኽንያት ማሕዘ። ንሱ ከዓ ከምዚ ዝብል እዩ። ከምዚ ዝብል መልእኽቲ ናብ ኩሉ ዓድታት ድማ ለኣኸ። ናይ ቄሳር ንጉስ መልእኽቲ ናባይ በፂሑ ኣሎ። 2 ዓመት ዝገበሩን ካብኡ ዝንእሱን ኩሎም ህፃናት ቁፅሮም እሞ ንወለዶም ገንዘብ ክዳንን ክህብዎ፣ ነቶም ህፃናት ከዓ ብፅቡቅ ክንክን ከዕብይዎን ምስ ዓበዩ ከዓ ንሰራዊቱ ንክገብሮም ኢሉ ኣዚዙኒ እዩ ዝብል መልእኽቲ ኣከበሎም። ምእንቲ እዚ ብዙሓት ህፃናት ምስ ኣዴታቶም ናብኡ ተኣከቡ። ሄሮስ ከዓ 1000 ሰራዊት ኣውፅዩ ብሓደ መዓልቲ ኣብ ልዕለቲ ኩርባታት ሓረድዎም። ትንቢት ኤርምያስ ቃል ኣብ ራማ ተሰምዐ። ብኽያትን ዋይዋይታን ራሄል ምእንቲ ደቃ ብኽየት ሞይቶም እዮም እሞ ምፅንና ዓብየት ውሉዳ ይኮንዋን ዝተባሃለ ተፈፀመ። ኣብ ቤተልሔም ስለዝተወድኡ ቤተልሔም ብራሄል ተፀውዐት። ቅዱስ ዮሐንስ ኣብ ቀለምሲስ ራእይ ህወኣት እውን ከም ዝበለ ንሱ ንዞም ህፃናት ነፍሳቶም ከም ዝረኣየ ንሳቶም ከምዚ እናበሉ ይጠልዑ ነበሩ። ኦ ጎይታ ነዞም ኣብ ምድሪ ዝነበሩ ዝዓመፁና ክሳብ መዓሲኻ ሕነደምና ዘይትፈድዮም ዝብል እዩ። ራእይ ዮሐንስ ምዕራፍ 6:10 ንነፍሲ ወከፍ ከዓ ፃዕዳ ክዳውንቲ ተዋህቦም። ቁፅርቶም ክቕተሉ ዘለዎም ብፆቶም ኣገልገልቲ ኣሕዋቶምን ክሳብ ዝመልእ ገና ንቁሩብ ዘመን ክዕርፉ ተነግሮም። ደጊሙን በለ እቶም 4 እንስሳን 14 ካህናተ ሰማይን ዘመስግንዎ ምስጋና ብዘይካቶም 14,000 ህፃናት ዝፈልጦ የልቦን። ንሳቶም ከምቲ ዝወደስዎ ንጹሓት እዮም፣ ኣብ ኣንስቲ ኣይቀረቡን፣ ስግኦም ኣይረኸሰን በለ። ንሳቶም ኩሉ ግዜ ምስ እግዚኣብሔር ዝነብሩ ብፁዓን እዮም፣ ዝፀረቶም ከርስን ዘጥብቖኦም ኣጥባት ከዓ ብፁዓን እየን። በረኸቶም ምሳና ይኹን ንዘለዓለም ዓለም ኣሜን። ሰላም ለህፃናት ዘአብተሎሙ ሄሮስ እንዘይመስሎ ምስለ እሉ
كما يتركب كريستوس لب أبوي هومو وإيه وزأماتي هومو كرس جيزة أستر آية بملل تقطع ليفس حليبة أطبات مثل دم وهو سلام نهتانات زغطلهم هيروس زركب مسيلوو مساعتهم كريستوس لبي أبوتاتهم تقاطعله ناديتاتون كرس مسترأيه أبلع لقصانا مدري ناياتبات أديتات صبا مزدم وحوس بزعلة زيئة نإيساياس نبي قداسي بيت كرسيان خونه برخة أملاخو مسانا يقول نزل عالم عالم أمين سلام لإيساياس حاب نبيا زتنقد كما وقوتو لولو قال فتفادة بأنت مريم زو صورت انزيتوي ندى اسمه تنبيه انزيب قحادة دنقل تسينس وتولد ولدنا السلام إيساياس بنبياس تنقده كم زخونه نسو لعول قال فتفادة أتصبقو من مريم سسكمت حوي زين ددا من دات تنبيو إنا بلا بقلتي قحادة دنقل كتنسيها كتودون كتولديا بزعلة الزياء أبا ليبانوس عرف نسو قدوس سب متع استباهل إيو إذا قدوس زي سما بؤو أبراهام سما ديو خاء نغستي بحالو نساتم بوركن بوررن حبتمات نورو إذا قدوس زي بتام معار مرعات زمسو اللوعلت مرعو معالتي ليت الآخر ملاخ زيابيهر قدوس جبريل صوعه كاب بيت أبوه أو سيخا ناب بيت أبا أقومي سبسحو أو خامون كوسه كابو ناب إثيوبيا مدرا غازي تمرسه أبو خا أن تقادل بزح عامتات نبره بصلوتو كاب كوحي ما يوصي بزح تعمرات منكرات مسقبره بزعلة الزياء عرفه برخة أملاحو مسانات تكون نزل عالم آمين سلام لليبانوس ام بيت أبوه زوزع كما قال ملأك سمع كوكها زبيتو ماي أنكا وسلام لأدهاني وآدي أستا بوستقدام هورة زنورو سنا سلام لليبانوس كاب بيت أبوه زوزع قال ملأك مستمع كوحو زبيتو ما يوزع سلام كأن أدهاني برخة زملئة أوش تحبيرهم زنبرو بسم بزعلة زيئة مذكرت أبا أمونن يا نسو نانستن صغرن زقننن زنبر أيو معبل حتيات كا قسطمو أي كأدن برخوتم سانا يكون نزل عالم آمين سلام لأموني زقو ما كيدو أموغات السوك بلي وستو كل منقرو كما ينسى ويسايت بست لما أدو سرت آنس انزي تصفر بأدو لوار حاتيات يكيلا يستمو مغودو سلام لعموني تنقو أب مخالو كاب موقع الشوخ بليح أب كل من قدو نخقبل نخعدك نمقبو نمعدو تصغر آنست نعواننا بيدو نحاتيات بحري أي كالن كستبو معبلو زغربكو مهليت الزخاخير عيلاف كابتمازوت يروم زغل بلوخا كل جزيه بزي معرف اندخل نبب تقبل نايت خنتي مصحف زغبر كاغويتا نايتا مبلت مباوكوف كابزوتو وهابتمات ناي هابتم ترف قدوسان نبيات حوارياتون سبخيان سماعتات مصادقان دناغل كامنو كساتون هيران بارخوت بارخو محبر زقدس بيتكرسان كابز عبي شماغله كسبزن اسرصان نزي صحافه بمصحف نزي صحافهم بمدرس نزنببو نزترجمو بلسان حديث نقالو نسمع باذن منفس بصورات دي مريم عرقيتك كله مباس احبيرو يمحرنا يسوع كريستوس سلام نعاقاتكم صادقان من السماء زعرفكم بزلم علات نعلم زصنفكم يخون نسخاتكم بكل تعجز ابقى مفتاري لمنو بكل ساعات بزي كان سحن عنا خي وزدنا مو سلام نعاقاتكم هي جعلت زياده صادقان كلكم سبوتنا نسن ببا اسماتكم قدسان سماين مدرن محبر سلاسين السخم من انت مريم عديو زكرنا بصلاتكم نخت حلونا تمحيسنا لنا بخرس داين كريستوس دان